چائیں، پلی چائیں، ݙاتری چائیں؟ جی ہاں۔ اکھیں کیوں صاف کریندا کھڑے؟ منہ کائنی دھوتا ہاوی؟ ایں اتنا منہ کرے نا۔ منہ تاں دھوتا ہاوی تے ول ڄاݨے نا۔ جیکٹاں شیکٹاں پئیاں، سردی ہے نا، ہیں وجہ توں۔ تاں کر تے اکھیں صاف کریندا۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک وے؟ طبیعت سے ٹھیک؟ میں عطاء اللہ، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ الحمدللہ کافی ݙینہہ تھی ڳئے نے، یعنی کہ ویڈیو بݨائی کائنا ہاسے، مصروف ہاسے کم دے وچ، لیکن ٹائم ملدا کائنا ہائی۔ اڄ ذرا ٹائم کائنا ہی ملدا، بس تھوڑا جیہا مصروف ہاسے، لیکن اڄ ٹائم اے ہے، ساݙی توڑی ڳئی ہے مک، ویندے پئے حسن شاہ تے میں پلی چئی ویندے، جوان ݙاتری چئی ویندے۔ کل وی چپاری مکی وڈھی رکھی ہاسے تے اڄ وی ویندے پئے مکی وڈھݨ ہمسایاں کولوں۔ موٹر سائیکل جوان چھک تے آیا کھڑے، میں آیا ودا ہمی گھر توں تھوڑا دور۔ میکوں آکھے چلو بھئی ڄاݨا نا، مکی وڈھوں بھئی، توڑی تاں ہے کائنا۔ میں آکھیا چلو ٹھیک ہے، موٹر سائیکل جوان گھن آئے، اے موٹر سائیکل آیا کھڑے تے ویندے پئے ہݨ یعنی کہ نا اساں مکی وڈھݨ، کیوں ساݙے یعنی کہ نا توڑی مک ڳئی۔ چلو سئیں۔ جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بابا سئیں۔ ویندے تے پئے ہیں اتھے، لیکن بندہ فون کیتا ہے، جنہاں دے پاسے مکی وڈھݨ ویندے پئے، انہاں فون کیتا، انہاں آکھیا بھئی آ ونڄو تے عوام ڈھک ڳئی کھڑی ہے تے ول تساں یعنی کہ نا تہاݙے واسطے مکی نہ بچی تاں ول تساں ناراض تھیسو۔ ہمسائے ہن، میں آکھیا یار ٹینشن نہ گھنو، آ وینے۔ تے بس ول جیویں آہدے نا ہر کوئی کم دھندے اچ مصروف جو ہویا تے بس ول مصروف ہاسے با، ول ہݨ وی ٹائم ملا ہے۔ میں کہ حالی یعنی کہ نا ٹائم اتنا ہویا تاں کائنی، تقریباً 10 the time تھی ڳیا۔ میں کہ چلو بھائی تے آپ ڄاݨا نا مکی وڈھیوں، کوئی ہک تھٻا ملدا ہے یا ݙو تھٻے ملدے ہیں نا، روزانہ دا یعنی کہ نا 1 مݨ توڑی دا لڳدا ہے تے 600 روپے دا ہے۔ چلو بھئی میں کہ جیتی ٹائم دا ایہو ملدا ہے، او وڈھوں، ݙنگ ٹپ ویسی، اتوں بہتر ہے۔ او ہݨ ویندے پئے، اللہ خیر کرے، پڄدے ہیں۔ تے لیکن گھر توں بھی دور۔ تے بس اللہ ہی خیر کرے۔ تے سردی بھی ہے۔ اے آ پڄے آں اساں جتھوں مکی وڈھݨی سے، یعنی کہ چھاڑ دے وچوں۔ لوک سویل نال ݙاند ریڑھیاں گھن تے آئے ودن۔ تے اساں ودے ہیں، یعنی کہ نا حالی ٹردے پھردے۔ ودے ہیں صلاحیں کریندے بھئی مکی وڈھوں کہ نہ وڈھوں۔ وڈھوں یا نہ وڈھوں۔ ہیں، جیڑھے یعنی کہ چیٹی پتر ہن، او وقتی وڈھی ودن۔ اساں تاں ہیں بس جیویں آہدن نا، بس او ڈھلے ایویں۔ نہیں، نہیں، اے ڳالھ نہ کر۔ آپ جیڑھا پچھاں جتنا کم کیتا ہے، او ویڈیو بݨاؤں تاں ول آکھے نا وی ور واقعہ ڳالھ صحیح ہے۔ اجی میں صدقے، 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 چھک تے رکھ۔ چھک تے، چھک تے۔ صدقے، صدقے، رات اتھائیں آوے، مکی وڈھݨ۔ ہیں؟ ایویں نا، اساں تاں ول لیٹ آ پڄے نا، چلو، کوئی ڳالھ نہیں۔ چل، یعنی کہ نا، آ پڄے اساں، آ پڄے ہیں مکی دے وچ، کیوں ٹھڈ ڈھیر ہے نا، زبان اڑدی کھڑی ہے یار۔ لوک جرسیاں پئے، میں کائنی جرسی پئی ودا، حسن شاہ جرسی پئی ودا۔ تے ٹھنڈ ڈھیر ہے۔ چل یار۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سوہݨا، کیا حال ہے؟ الحمدللہ۔ خیر ہے، ٹھیک ہے؟ مہربانی۔ کیا حال ہے سائیں؟ ٹھیک ٹھاک؟ شکر ہے، الحمدللہ۔ تساں آپ دے حال سݨاؤ۔ ٹھیک ہے سائیں۔ دعاواں کاکے۔ جی۔ مکی دی پوزیشن تے؟ مکی ماشاءاللہ زبردست ہے۔ جی ہاں۔ تے بس ول ڄاݨ نا، اوویں ہائی دیر تقریباً، ایویں تقریباً 10 توں 15 ݙینہہ۔ اچھا۔ ݙیٹھے مکی یعنی کہ ساوی کھڑی ہے، جوان او جلدی وڈھویندا پیا، آہدے ٻئی مکی لاوݨی ہے نا۔ بس اے مسئلہ ہے نا، ہک تے ڈیٹ مکی دی ویندی پئی ہے، ݙوجھی ڳالھ اے ہے کہ اپݨا کورے نے دھک ݙے ݙتا۔ ہاں، کورے دھک ݙتے نا، تاں کر تے ہائی نا پچھیتری۔ جی، جی۔ ہیں وجہ توں یعنی کہ نا ایہو کیتے۔ چلو اللہ خیر کریسی، جیڑھا نصیب ہے او کݙاہیں نہیں ویندا۔ اللہ وارث، اللہ۔ او مل ویسی۔ ٻیا سب خیریت ہے؟ اللہ پاک دا۔ چلو اساں ول شروع کریندے پئے مکی۔ مہربانی۔ دعا کرے اساں مکی وڈھینے، جلدی جلدی وڈھ تے سٹوں، لوک وڈھ تے ݙے گھدے وے، ریڑھیاں بھر تے ویندے پئے، اساں کھڑے ہیں۔ حسن شاہ منٹ مار ہݨ۔ حسن، اے یکی میں لین وار رکھی ہے، وڈھ رکھی، بس کرو یار، آپ کوں کافی تھی ویسی۔ ہاں، اے ٹانڈے وڈھ کے بس کر۔ تے ہݨ موٹر سائیکل تے لݙوں۔ تے چلو، یعنی کہ نا ٹائم کافی تھی ڳیا۔ تے اے فون کیندا آ ڳیا ہے؟ چلو میں فون سݨدا۔ ہݨ اڳلی طریقہ میکوں اظہر شاہ فون کیتا ہے۔ چل یار۔ چلو ول ڳالھ ہی کرائے، ساکوں گھاہ سٹواؤ چا، موٹر سائیکل تے رکھواؤ تے ول۔ ہاں۔ اونکوں چھوڑ۔ یار ڳالھ اے ہے، ذرا ٹائم تھوڑے، ول آندا پیاں۔ ہاں، ہاں، ول آندا پیا، ول جیڑھا نا ایہو کرینے۔ اچھا، اچھا۔ چل لݙوا یار حسن چا۔ میں موٹر سائیکل تے ٻہہ رہواں۔ ہیں کݙوں؟ یار میں کلھا بندہ چا، میں ݙاتری رکھی ہے۔ تے ہݨ آ او تئیں ریت تئیں میکوں کڈھوا۔ موٹر سائیکل متاں یعنی کہ نہ اے نہ ونڄے گھر۔ میں ہݨ نکلدا پیاں، گھر سٹ گھناں تے ول آندا پیاں۔ ٹھیک ہے، توں اور میݙے تے ݙیکھ، ٻیا وٹ۔ اچھا۔ ہک تھٻا اے آ ڳیا، ہک تھٻا اے آ ڳیا، ہݨ جیڑھا سٹیا سے۔ جوان بھڄ ڳئے، تریہہ لڳی ودی ہس، ہیں واسطے پاݨی پیوݨ ڳیا۔ چلو ٹھیک ہے، اے ڳالھ، ساݙا کم فائنل تھی ڳیا، اڳاں ہݨ ݙیہدے ہیں کیا کرݨا ہے۔ مکی والا کم ساݙا تھی ڳیا فائنل، ایݙے ویچے سے ٻاہر گھاہ تے عوام دھاڑ دھاڑ پئی ٻیٹھی ہے، سݙیندی پئی ہے بھئی، یعنی کہ ہݨ گھاہ جس ٹائم ساݙے کول آئی تاں ہوں ویلے آہدن اساں گھاہ گھندے نہیں، ہݨ جس ویلے گھاہ فائنل تھی ڳیا، ہݨ عوام آہدی جلدی کرو گھاہ ݙیو بھئی، کتنا گھاہ اساں، کتنا اپݨا، اتنا یعنی کہ 2 کلے گھاہ ویچے سے، یعنی کہ ٻیا کݙوں پیدا کروں، ہووے تاں ݙیوں۔ جݙݨ گھاہ ہائی تاں کوئی گھندا نہ ہئی۔ ہݨ گھاہ مک ڳئے تاں ہݨ عوام یعنی کہ نا لیندی ہے۔ سݨاؤ سئیں، کیا حال ہے؟ الحمدللہ بھائی۔ ٹھیک ہے۔ ول ہݨ کیا کروں، مال دی مجبوری بندہ کوں جیلے پائے ونڄے نا۔ تے او تے تیری ڳالھ ٹھیک ہے، ول ہݨ جے ویلے گھاہ آئی تاں ہوں ویلے ہر کوئی ستا پیا رہے، ہݨ جے ویلے وک ڳئے تاں آہدن جلدی کرو وے جن گھاہ۔ ہݨ مامے کوں چھوہر ݙسا کائنی سی۔ ݙسیندا ودے، ݙسیندا ودے۔ چلو میں ویندا پیاں ݙیہداں۔ چلو، چلو۔ او میں کہ جس ٹائم ساݙے کول گھاہ آئی تاں لوک آہدن سئیں اساں نہیں گھندے، تے ہݨ جانا نا دھاڑی دھاڑی۔ ایݙے کیݙے وچ وڑے ودے وے؟ سیدھ مید کر گھدا۔ چلو ٹھیک ہے، ہݨ جوان ݙس ڳئے نا بھئی جتھے سیڑھا مارا پئے۔ جی ہاں۔ السلام علیکم، کیا حال ہے؟ خیر راضی۔ ہݨ پہلے اوندے در فون کرے نے نا بھئی گھاہ ݙینے تاں آؤ سئیں۔ جی ہاں۔ چاچا آئے؟ خیر ہے، ایݙے کرے نے فون، آؤ۔ جی ہاں، جی ہاں، پیر شبیر ہݨ سئیں آندا پئے۔ آؤ فون کرے نے انہاں کول۔ اچھا، چلو مل گھنو، آؤ ول فون کرے نے، پچھدے ہیں اگر گھاہ جو ویچے سے ہݨ ٻئے بندے کول، او کیا آکھے سی، پتہ ہے ݙیندا ہے یا نہیں ݙیندا۔ توں ساکوں نہ سݨوا متاں، یعنی کہ نہ او غصے تک تھی پوے۔ غصے نہیں تھیندا۔ ہاں۔ غصے والی ڳالھ ہی کائنی، جے غصے تھیسی تاں۔ ہاں، پیراں دی ڳالھ تے کوئی غصے تھیندا۔ پیراں دی، ݙیکھو سئیں، آپاں تاں امتی ہیں، آپاں بھلا غصہ کر سڳدے ہیں؟ صحیح، کوئی نہ، کوئی نہ، غصے والی ڳالھ کائنی، تے ڳالھ جیڑھی میں سݨی ہے، او کرنی۔ السلام علیکم۔ بسم اللہ۔ وعلیکم السلام۔ بسم اللہ، کیا حال ہے ملک صاحب؟ بسم اللہ۔ کوئی نہ، مائی ٻیٹھی ہے، ڳئی۔ چاچا جی، خیر ہے؟ راضی ہے، ٹھیک ہے۔ جی، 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 جی۔ اچھا، حال بھی ہے، سݨا، ڳالھ ہوئی یاد ہی۔ ڳالھ سݨواؤ۔ او یاد، پراݨی ڳالھ یاد ہی۔ چک لالے ہاویں رلے ساݙے سر۔ ہاں۔ جتھوں آپاں کھلے کھادے۔ ہاں۔ کیویں کھادے آپاں، سݨا۔ نہ، ہݨ توں سݨا۔ ٹھیکیدار کولوں منگا آپاں ٹائم بھئی اڄ مجلس ہے۔ تے گھگھرو مجلس بݨ ڳئی۔ اللہ برکت ڳالھ۔ جے ویلے تاں چار پنج کٹھے۔ وݙیراں دیاں ڳالھیں سݨدے پئے، بٹاں لائی ٻیٹھن۔ بچپن دا تیݙا عاشق ہامی، کرسیاں ساݙے سر اچ پئیاں۔ اوئے، ہک دفعہ نہ آکھو۔ ہاں۔ بھئی، مصرع ہے، اڳاں توں دا حال کڈھ۔ اڳلا مصرع تاں سݨا۔ ترائے چار دفعہ آکھے، بچپن توں، بچپن توں، انہاں کی کرݨ ݙے ہے؟ انہاں نوں پکڑا جو سٹیج تے چڑھا کھڑا ہے۔ ریاض شاہ بھڄا لڳا، اوکوں سٹونے، میں تاں ٻیٹھا رہ ڳیا۔ زمان شاہ ادھر لے کے میرے کئی آواز جو آئی۔ چاچا کھلے کھا تے میں بیٹھا زمان آئی، کھلے کھا تے شاہ میرے آئے ودے ہو۔ اچھا، پراݨی ڳالھیں تاں کوئی یاد کائنی۔ یاد ہے۔ اچھا۔ ہاں، تاں کوئی یاد اچھا، میں ہݨ تاں کوئی ایں ملک دی سݨاواں۔ سوٹ لواوݨا تیری۔ سوٹ لوا لا یار۔ اے لا یار، سر کڈھیا۔ سر کڈھیا۔ داد پوترا یاد آ پی، داد پوترا ٻیٹھا نہیں کوئی۔ سب ٻیٹھن، داد پوترے ٻیٹھن۔ آپ آکھے نے نہ تو ملک نہ آکھا۔ ہاں، اس تے پاوݨ لڳے سائیکل موٹر پچھوں ݙو مائی ٻیٹھی۔ اے منہ کر کے تے ٻڈھڑ ہݨ کپڑاں توں ٻاہر آندا پئن، ٻڈھڑ میں کیمرہ بند کریندا پیاں۔